زاناں کہ تنگ انت زامران، 13می بہر۔ نبشتہ کار اسلم تگرانی۔ رہسرانی گیشتریں درچک، کلیر، چگرد گیشتر پادگز، جاہے جاہے جگرے کہیرے درا بوت۔ ندگ، پیتار ءُ بوناں وتی بو پشار داتگ ات۔ ہورا گورتگ ات، زمین سارت ءُ ہونک ات ءُ جمبر دیم پہ نمبگانی نیمگا گواران کشان ات۔ تل، تلگ، ڈن ءُ ڈوار، اوٹگ ءُ تلاوگ، کمب ءُ گریچگ آپ اتنت۔ سرتل ءُ شیپانی آپ نوکی آیان اتنت، ڈگار پر وران اتنت۔ راہ ءَ ہچ وڑیں اولاک، گاڑی چہ تگران ءِ نیمگا آیگا نہ ات۔ اے گپ پکا ات کہ اے وڑیں ہورا الم کوہ کوراں آپ کتگ، راہ بند انت۔ پہ ما نیکہ راہ ءِ پد ات ءُ نیکہ دیم ات۔ ہما پیسری گاڑی کہ زالبول سوار اتنت، گزلے پندا پیسر ءُ دیما ات، ہچ وڑیں ہال ءُ بود، پون کارا نہ اتنت۔ ہورا وتی سر یلہ داتگ ات۔ نواز ءَ کندگے جت، سالونک ءَ لوئیگ چٹتگ۔ آزمان ءِ دپ چو مشک ءَ پچ ات، داں چماں کار کت، آپ ات، آپ ات کہ تلان ات۔ رانندہ ترمپاں وار نہ دات، جلا وطن گاڑی ءَ راہ تاب کت۔ چو ہر ءَ چمے جت ءُ اوشتات۔ دو الکاپیں درد اوشتگی جاہ ءَ ریتک۔ بہار میچیں ترمپاں زمین ءِ بالاد سارت ترینتگ ات۔ زمین چو تریں بانور ات۔ دل ءَ گوشت، اے رنگیں ندارگ ہچبر ہلاس مہ بوتین انت ءُ کوہانی گریچگ بتکگ اتنت۔ دیم پہ ڈن ءُ وڈاں، تلاں ءُ سرشیپاں جہلاد اتنت۔ آرمٹاں ابید چہ پسی پدوم ءَ دگہ ہچ گون نہ ات۔ راہ برز ات ءُ آپ وتی جاہ ءُ گداراں جہلاد ات۔ دمے ساسارگ، جل ءُ مجلی ءَ پد جلا وطن، بزاں مئے گاڑی کہ آئی ءِ نام ات، اسٹارٹ بوت۔ رانندہ ءَ پلگ گریز جتنت کہ شیپانی آپاں بند مہ بیت۔ شپ ءَ سالونک ءِ نکاح ات، شام نیوان وا پر ات، ہور ءَ مارا تاو تریت کتگ ات، ابید چہ موبائل ءِ تری ءَ منا دگہ ہچ چیز ءِ گم نہ ات۔ پرچا کہ ہر جاہ کہ ما روگ بلوٹتیں، ہلک بلوچی ات۔ کوچگ ءَ گیشتردان ملا عبدالسلام ءُ وکائی ءِ غلام جان رند ءِ بیٹک ءِ دپ نہ ایوک ما بلکیں پہ ہر کس ءَ ءُ ناکس ءَ پچ ات۔ ہور تھمیت۔ ما راہ گپتیں۔ دیم ءِ راہسری میتگ چیئرمین عبدالرحمن ءِ بازار ات کہ چد ءُ پیسر ناگا نشتگ ات۔ پدا گلی ات۔ ہمدا حاجی برکت ءِ ساچ اسکول ءِ کیمپسے پچ ات۔ لوگانی دپ ءَ ہر ءُ اشتراں ابید گاڑی میلانک اتنت۔ چشیں پسیل ءُ پادگے نہ گوایت۔ پدا کوچگ ات، ہما کوچگ کہ پیرک ءَ مدام گوشتگ ات کہ من وتی اشتر ءَ جماز بوتگاں، من وکائی ءِ اسپیتک دیستگ۔ لہتے سال ءَ پیسر اینچک آبدانی کشت ءُ کشار نیست ات، بلے نوں کوچگ بلیدہ ءِ ساعت کہ ادا ہر دیما میتگ ءُ باگ ات، درچک ءُ نیوگ مچ ات۔ چشیں بلاہیں بان ءُ بادگیری نیست ات۔ مردماں سرسو ءِ تیل، گلہ، کیٹگ، بازیں سبزی پہ وتی ورگ ءُ وردن ءَ کشتگ ات۔ کوچگ ءَ ہر دیما جتاہیں بازار ءُ لوگ اتنت۔ زگری ءُ نمازی ءِ جیڑہ نیست ات۔ ہر کس ءَ ہما دست ءَ واب ات، وپت، بلے یک چیزے ءَ مردم تین ءِ موسا دل ءَ داتگ ات۔ آ کرش ات۔ بازی آسیگ ءُ جسیگ کتگ ات۔ باز تاسفیں ورنا چہ کٹ ءُ کمائی ءَ کپتگ اتنت۔ رشین بازار باہوٹ ءِ میتگ ات۔ باہوٹ مہماندار بلوچیں مردے ات۔ جمبر سرا ات، پدا تاجبرین اتک۔ اے جاہ ءَ ناگ ءِ میرانی نوک آباد کتگیں کلگ ءُ ڈگار اتنت۔ جمبر ءَ گرندگے جت ءُ ہور پدا گوارگ ءَ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔